الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تبارك وتعالى في كلامه المجيد وفرقانه الحميد: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار۔ ن٘ی محترم ککا نہ فونونگ ان٘و نہ ہرژیمونگ بلتستانی شخص یودپا یودپی بزرگ کُن اللہ رب العالمینی نشانیونگ ن٘تی سامونے اللہ تبارک و تعالیٰ سی یقسی یود۔ اللہ تبارک و تعالیٰ نشانیونگ نہ خنم نہ سا پیدا بیا یودپا یودپو۔ اللہ تعالیٰ چھوغو مخلوق خنم کُن سونگ اللہ تبارک و تعالیٰ سی پیدا بیس۔ دینا اللہ رب العالمین سی دی خنم نہ سے دی نظام پو بینو ژھن نہ نین پو تبدیل وا یودپا یودپی دی نظام پو اللہ سی پیدا بیس۔ ژھن پو بیُونگمہ چِک نہ دے فوراً نین پو داخل وید، نین پو بیُونگمہ چِک نہ ژھن پو داخل وید۔ اللہ تبارک و تعالیٰ دی نظام کُنی نو اللہ سی کسل بیُونگمت لآیات لأولی الألباب، عقل مند میونگ لا، عقل یود کھن کُن لا دیگونو بہت ساری اللہ تعالیٰ نشانیونگ یود، اللہ تعالیٰ قدرتی نشانیونگ یود۔ دے دے عقل مند میونگ دونگ اِن کہ کھونگ سی ہمیشہ دُوکسے یودپی بیر لہ سنگ، لنگسے یودپی بیر لہ سنگ، نی تنگسے یودپی وخ لہ سنگ، لٹائی سونگسے یودپی وخ لہ سنگ، ہر وقت اللہ تبارک و تعالیٰ ذکر بید۔ اللہ تبارک و تعالیٰ دی خنم نہ سا پیدا بید پی دی کائنات کُنی نو، اللہ مخلوق کُنی نو کھونگ ہمیشہ غور و فکر بین دوت۔ دینا کھونگ سی یو زیرید ربنا ما خلقت هذا باطلا، یا اللہ لے ن٘ئی پروردگار، دی دی چیز گنگمہ یانگ سی فضول یانگ سی فچوسپی مین، سبحانک، فضول بیہودہ، فضول چیز کُن، باطل چیز کُن سی فچوسے نہ یانگ پاک ذات اِن، فقنا عذاب النار، لے پروردگار ن٘یا جہنمی مے سے نہ یانگ سی بچائی بیس زیرے کھونگ سی ہمیشہ دعا بید۔ اللہ تبارک و تعالیٰ نشانیونگ نو کھونگ سی دونگ نہ عبرت لینید، دونگ نہ غور و فکر بید۔ وانا اللہ تبارک و تعالیٰ نشانیونگ نہ چھوغو نشانی چِک خنم نہ سا پیدا بیو اِن۔ دی بینو ژھن نہ نینی نظام پو قائم بیس۔ دینا اللہ تبارک و تعالیٰ سی کبھی ژھن پو اللہ سی ریمو بید، کبھی نیمو اللہ سی ریمو بید، ژھن پو چھت چھت بید، نیمو کبھی چھت چھت بید، مختصر بید۔ دی نظام پو بی وجہ سی کا اللہ تبارک و تعالیٰ سی کائنات یود کھن کُن لا، دنیا یود کھن کُن لا اللہ تعالیٰ سی مختلف موسم کُن اللہ تعالیٰ سی شزدے بید۔ ژھن پو ریمو وید، نیمو چھت چھت وا چنارے، نیمو کم فوغید، دنیا کا سے کا نیمو کم فوغید، فوق بچ نا چی وید دے بچ نارے، دینا سردی پیدا وید، گرخمو وید۔ اور نیمو ریمو وا چک نارے، نیمو زیادہ فوق بچ نارے، ژھو کھورید، ژھت وید۔ اور موسم پو بینو تپش پیدا وید۔ وانا دی نظام پو اللہ تبارک و تعالیٰ سی پیدا بیس۔ دیونگ نو اللہ تبارک و تعالیٰ چھوغو زیادہ، چھوغو بہت ہی زیادہ دگونو نشانی یود زیرے اللہ تعالیٰ سی کسل بیونگمت۔ اور اللہ تبارک و تعالیٰ سی ن٘دانگ لا دونگ نو غور بیس زیرے، فکر بیس زیرے، عبرت لین زیرے اللہ تبارک و تعالیٰ سی ن٘دانگ لا دعوت مینید۔ وانا بلکہ اللہ رب العالمین سی دے میونگ باری نو دونگ مذمت بیس کہ کھونگ سی اللہ تبارک و تعالیٰ نشانیونگ خنم نہ سے صورت نو، شکل نو، مختلف قسمی نشانیونگ اللہ تبارک و تعالیٰ سی کھونگ سامونے یقسی یود، کھونگ زا تھونگمو، اور خنم لہ نہ ننگ کھور اونگمو، اور دینا سینا اللہ تعالیٰ سی مختلف قسمی کھونگ لا خوراک کُن مہیا بیسے، اور اللہ تبارک و تعالیٰ سی انسان سنگ ایک مختلف مراحل نو کھو پیدا بیسے، اور ن٘تانگ لا اللہ تعالیٰ سی مختلف قسمی رزق کُن شزدے بیسے، ن٘تانگ لا ژامژے اللہ تبارک و تعالیٰ نعمت کُن ن٘تانگ لا میسر یود، لیکن ن٘تانگ سی دونگ نو کبھی غور بیا مید۔ اللہ تبارک و تعالیٰ قدرتی نشانیوں کا ن٘تانگ سی کبھی غور و فکر بیا مید۔ وانا دو غور و فکر می بیا یود پو دو بھی بہت ہی زیادہ مذمت اونگسید۔ اللہ رب العالمین سی کسل بیونگمت سورہ یوسف آیت نمبر 5 نو کسل بیونگمت، وَكَأَيِّن مِّنْ آيَةٍ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يَمُرُّونَ عَلَيْهَا۔ بہت سارے خنم نہ سے نو نشانیوں یود۔ لیکن میونگ دے بی نہ یو بیاسے رگلید، وَهُمْ عَنْهَا مُعْرِضُونَ، دے نہ غور و فکر مہ بیا، دے نہ اعراض بید۔ اللہ تبارک و تعالیٰ قدرتی نشانیوں کھونگ سی دو بی کا کھونگ سی یعنی عبرت حاصل لین مید، دونگ غور و فکر بیا مید۔ اور سلف صالحینی کسل بیونگت، علماء سی کسل بیونگت، اللہ تبارک و تعالیٰ نعمت کُنی کا غور بیا یودپی یودپو۔ حضرت عمر بن عبدالعزیز کسل بیونگت، الکلام بذکر اللہ حسن والفکرۃ فی نعم اللہ افضل العبادۃ۔ اللہ تعالیٰ نعمت کُنی کا غور بیا یودپی یودپو چوقپا سہ چھوغو عبادت اِن زیرے کسل بیونگت۔ اور حضرت حسن بصری سی کسل بیونگت، تفکر ساعۃ خیر من قیام لیلۃ۔ گھنٹے چک کچھ عرصہ اللہ تعالیٰ نشانیوں کا غور بیا یودپی یودپو، ژھن پو قیام بیاسپا پہ سہ بہتر اِن زیرے کسل بیونگت۔ ورنہ اللہ تعالیٰ نشانیوں کا غور و فکر بیا یودپی یودپی اللہ تعالیٰ سی ن٘تانگ لا قرآن مجید نو بارہا ن٘تانگ لا دینا اللہ تعالیٰ سی ن٘تانگ لا دعوت مینت۔ غور بیا چِک نارے چی اِن زیربا چِک نارے دی کائنات پو اللہ تعالیٰ سی فضول لدن چُکفی مین۔ دی یودپی یودپی نظام کُن، دی خنم نہ ہرژے نظام کُن، اور دینا اللہ تعالیٰ سی دی ژھن نہ ن٘ینی نظام پو، دی موسم کُنی چینجنگ کُن، دونگ گنگمی اللہ تبارک و تعالیٰ بہت ہی زیادہ دونگ عبرت یود، نشانی یود۔ ورنہ دیونگ کا ن٘نا سی غور بیا چِک نارے، ن٘نا لا تقپہ یود کہ اللہ تبارک و تعالیٰ سی دونگ فضول پیدا بیاسے مین۔ دی گنگمہ اللہ تعالیٰ سی، دی نعمت گنگمہ اللہ سی انسان کُن نی فیل لا اللہ سی پیدا بیاسپی اِنسوک۔ اور انسان کُن اللہ تبارک و تعالیٰ سی چی فیل لا پیدا بیاسپی اِن زیربا چِک نارے، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ اللہ تبارک و تعالیٰ سی انسان کُن نہ جن کُن صرف اللہ تبارک و تعالیٰ عبادت بی فیل لا پیدا بیاسپی اِن۔ ورنہ دی اللہ تبارک و تعالیٰ نعمت کُنی کا، دی اللہ تعالیٰ قدرتی نشانیوں کا غور بیاس نارے اللہ تبارک و تعالیٰ تعظیم پو ن٘تی سنِنگ کُنی نو بٹھائی یود۔ اللہ عظمت پو بٹھائی یود۔ ورنہ اللہ تبارک و تعالیٰ عظمت پو جتنا ن٘دانگ سی ن٘تی سنِنگ کُنی بٹھائی بیاسپی حساب پو ژے ن٘تانگ اللہ تبارک و تعالیٰ اطاعت کُنی نو ن٘تانگ اطاعت کُنی بیا گینت، اللہ تعالیٰ اطاعت بیا یودپی ن٘تانگ لا شوق پیدا یود۔ جتنا اللہ تبارک و تعالیٰ یعنی دی نعمت کُنی کا ن٘دانگ سی غور و فکر مہ بیاسپی حساب پو اللہ تبارک و تعالیٰ عظمت پو ن٘تی سنِنگ کُنی نہ ختم یود۔ دو فری ن٘ا سی دِرِنگ انشاءاللہ موسم شتاء یعنی رگونی دی ن٘تی موسم پو دو زن اللہ تبارک و تعالیٰ قدرتی نشانیوں نہ نشانی چِک اِن۔ دی نشانی بینو، دی اللہ تعالیٰ نشانی بینو بہت سارے ن٘تانگ لا دینو سبق یود۔ رگونی دی موسم پو دی بینو سہ اللہ تعالیٰ سی ن٘تانگ لا بہت سارے نشانی ن٘تانگ لا شزدے بیاس یود۔ دے نشانیوں نہ چھوغو نشانی چِک یو اِن کہ اللہ تبارک و تعالیٰ سی دی موسم کُن بدل بیا یودپی یودپو، چار موسم یقس۔ موسم گنگمی سوسے سوسے دونگ نو لوقسو لوقسو فائدہ یود۔ اللہ تبارک و تعالیٰ دے بین حکمت یود۔ ورنہ دی گرخمو اونگما یودپی یودپو دو زن اللہ رب العالمین سی ایک بعض علاقوں نو گرخمو بہت ہی زیادہ یود۔ جس طرح ن٘تی علاقوں نو، بلتستانی علاقوں نو بہت ہی زیادہ گرخمو یود۔ ورنہ گرخمو مخصوص وا چِک نارے اللہ تبارک و تعالیٰ نعمت کُن، اے نعمت کُنی ن٘دانگ لا قدر یود۔ یعنی غبیار پو بی ن٘دانگ لا قدر یود۔ اور دینا ن٘دانگ لا اللہ تعالیٰ سی دی گرخمو بی نہ سہ بچائی بیا لا اللہ تبارک و تعالیٰ سی ن٘دانگ لا سامان شزدے بیاسے یود۔ ن٘دانگ لا اللہ رب العالمین سی شنگ شزدے بیاسے یود۔ دو بی علاوہ دوہے ن٘دانگ لا جدید وسائل، گیس شکل نو، بجلی شکل نو ن٘دانگ لا، یعنی ن٘دانگ لا دی گرخمو نہ سے مقابلہ بیا یودپی، گرخمو بی نہ ن٘دانگ لا دی موسم پو بی نہ سہ ن٘دانگ لا گرمی حاصل بیا یودپی اللہ تعالیٰ سی ن٘دانگ لا مختلف قسم وسائل کُن شزدے بیاسے یود۔ دی وسائل کُن استعمال بین چِن اللہ تبارک و تعالیٰ شکر ادا بیا یودپی ن٘دانگ لا ممکن یود۔ ورنہ یو ژوخ پو اللہ تبارک و تعالیٰ ذات پو اِن ننگ، دی ذات پو سی، کھوری ذات پو سی دی گنگمہ تبدیل بین، دی گنگمہ یعنی اللہ تبدیل بے کھن پو سہ کھوری ذات پو اِن زیربا یودپی کا ن٘دانگ لا اللہ تعالیٰ یعنی دی عظیم ذات پو لا چنگ سہ مشکل چی مید۔ گرخمو سہ کھوری جئی کا کھو مستقر استقرار کھو لہ مید۔ گرخمو سہ ختم یود، مارچی بعد لا ن٘دانگ تبتھو اون٘ید، دے بعد لا ینگ موسم پو چینج یود۔ اور یہ سا پو دے بعد لا موسم بہار اون٘ید۔ دے بعد لا موسم بہاری بعد لا ینگ ژھد اون٘ید۔ دے بعد لا ینگ موسم خریف اون٘ید۔ ورنہ مختلف قسم موسم کُن چینجنگ وین دوت، ورنہ اللہ تبارک و تعالیٰ قدرت کُنی ن٘دانگ لا دینو نشانی یود۔ اور یو ژوخ پو اللہ تبارک و تعالیٰ سی دینو ن٘دانگ لا یو سہ عبرت یقسے یود، ن٘دانگ سی غور بے اِن کہ دی موسم کُن لا جس طرح استقرار میدپا ژوخ پو، موسم کُن چینج وین دوت، موسم کُن چِک موسم چِک پو چھما چِک نہ اے موسم پو اون٘ید۔ ژھو ختم وا چِک نہ گرخمو اون٘ید، گرخمو ختم وا چِک نہ ینگ ژھو اون٘ید۔ دو ژوخ پو چینجنگ وین دوت، یو ژوخ پو ن٘تی زندگی سہ چینج وا یودپی اِن۔ اگر سو بلبیس یود نارے کھو بلبیس می کھٹپی اِن، کھو جوان وین، جوان یود نارے کھو جوانی کا می کھٹپی اِن، کھو بزرگ وین، کھو عمر رسیدہ وین، عمر اونگفی بعد لا، ژھربا سونگفی بعد لا، دے بعد لا انسان دی دنیا کنا سہ منتقل وا یودپی اِن، آخرت رو لا کھو کھوری سفر پو جاری یقپی اِن۔ وا چِک نارے ن٘دانگ لا ن٘تی، یعنی انسانی، یعنی ن٘تی انجام پو بی نو سہ دینگ ن٘دانگ لا سبق یود۔ کہ ن٘دانگ سنگ گا سُو جوان یود نارے، کھو جوانی کھہ مہ کھٹ پن، گا سُو چِک یعنی مضبوط یود نہ طاقتور یود نارے، کھو کھوری طاقت پیکھہ کھو مہ کھٹ پن، گا سُو چِک سہ مال دولت یود نارے، دے مال و دولت پو سہ ہمیشہ کھو سہ مہ کھٹ پن۔ جق چِک کھو دی دنیا کھہ نہ کھو کھوانگ ژا چنگ سنگ بے یار و مددگار، کھوانگ لہ کھوے سہ چنگ ساز و سامان میدپا کھو کھوانگ ژا کھوری کفن پو نہ ریسے کھوری قبر پِنگ تھون مہ یودپِن۔ ونہ دے بی مرحلونگ سہ ن٘دانگ لہ ایتو بیا یودپی دی چیز کُنی نُو ن٘دانگ لہ سبق یود۔ ونہ گا چیز چی گا حالت چی انسان لہ حاصل یود نارے دے چیز پو کھوے فِل لہ ہمیشہ دُوکپی مین، بلکہ دو بدل گوا یودپِن۔ جس طرح موسم کُن بدل گوا ژوخپو، ژھوے بار لہ گراخمو اونگما ژوخپو، گراخموے بار لہ ینگ ژھو اونگما ژوخپو، موسم کُن، موسم بہاری بار لہ موسم گرما اون٘ید، موسم گرمائی بار لہ موسم خریف اون٘ید، اور خریفی بار لہ ینگ گراخمو اون٘ید۔ ونہ دی ژوخپو ن٘تی سہ انسان سہ کھوری حالت چی کمی کھٹ پِن ننگ۔ ونہ ن٘تانگ لہ ن٘تی اصل وا یودپی قبرینگ نُو ن٘تانگ گنگمہ وا یودپِن۔ اللہ تبارک و تعالیٰ سہ ن٘تانگ سی دیکھہ جواب مِنمِن۔ اور دے بے لہ محشر میدانی کھہ قبرینگ نُو سہ انسان ہمیشہ می کھٹ پِن۔ قبری بار لہ سہ یا انسان زندہ وین عالم آخرت نُو کھو زندہ بیا یودپِن۔ اللہ تبارک و تعالیٰ سہ کھو جواب دہ اِن۔ ہر چیزی کھو سی دے بیک حساب مِنمِن۔ دے بیک سہ ن٘تانگ سی غور و فکر بیا یودپی ن٘تی فی اللہ دیونو عبرت۔ اور یو ژوخپو انسان کمزور ہے تو خلق الانسان ضعیفا، انسان بہت کمزور ہے۔ ونہ انسان لہ کھوے لہ یا ایونگ سی مدد بیاسے میدپا، یا وسائل سو تھوبسے میدپا، انسان لہ گراخمو سہ تھیاقپا مید اور ژھدپو سہ تھیاقپا مید۔ ژھد اونگفی وخ لہ انسان سی تمنا بید، کاش کہ گراخمو سُوکپا نہ چِک پقسا مید۔ اور دی پنجابی علاقونگ نُو، سندھی علاقونگ نُو ژامژے ژھد یود۔ ونہ دی میون٘ی سی گراخموے تمنا بید۔ اور ن٘تی انا گراخمو سی، گراخمو دوتسے شدت کھہ گراخمو ن٘دانگ لہ محسوس یود، ن٘دانگ سی ژھوے تمنا بید۔ موسم گرمائی یعنی غبیار پو بی ن٘دانگ سی تمنا بید۔ ونہ انسان لہ گا چیز پو سہ می تھیاق پِن نہ، انسان کمزور۔ دوپری انسان لہ اگر گا سُو چی لہ کھوے سہ طاقت چی یود نہ، قوت چی یود نہ، جوانی یود نہ رے، کھوے سی لہ یو مخسوم کہ ن٘ا لہ دی چیز گنگمہ ن٘ا لہ آسان اِن مخسوم۔ بلکہ اللہ تبارک و تعالیٰ سی دی نعمت کُن مید سُوکپا نہ رے انسان لہ چنگ سہ کھوے سہ بشن مید، کھوے سہ چنگ سہ تدبیر مید۔ ونہ ن٘تانگ انتہائی کمزور اِن۔ ن٘تانگ کچھ ن٘تانگ لہ اگر نعمت چی حاصل سونگسے نہ رے ن٘تانگ سی دے کمزوری گنگمہ ن٘تانگ لہ بچت وید۔ ونہ ن٘تانگ لہ خشے اِن کہ ن٘تی کمزوری بی کھہ ن٘تانگ سی خیال یقسے نہ، ن٘تانگ سی ن٘تانگ لہ فن مہ یودپی چیز پو۔ آخرت نُو انسان جب انتہائی لاچار نام وے، کھو انسان شے وخ لہ، موتی وخ لہ کھو لاچار وید۔ ونہ دے وخ لہ اللہ تبارک و تعالیٰ سہ ن٘تانگ وے وخ لہ، اللہ تبارک و تعالیٰ یعنی ن٘تانگ سی چی بیاسے راضی بین، اللہ تبارک و تعالیٰ ن٘تی کھہ چی بیاسے راضی وین زیربا یودپی عمل کُن ہلتسے قرآن و سنت مطابق ن٘تی زندگی بسر بیا یودپو، ن٘تی کمزوری، دے کمزوری انتہائی کھو انتہائی انسان عاجز بے موقع کھہ دے وخ لہ فن مہ یودپی چیز کُن دیرِنگ ن٘تانگ سی خسمبہ بیا یودپو ن٘تی فی اللہ چِن دے بچے نہ رے ضروری اِن۔ ونہ اللہ تبارک و تعالیٰ لہ دعا بید کہ اللہ تبارک و تعالیٰ ن٘تانگ لہ دی اللہ تعالیٰ نشانیونگ کھہ نہ ن٘تانگ سی سبق لینا نہ ن٘تی اصلاح بیا یودپی، ن٘تی آخرت فکر بیا یودپی اللہ تعالیٰ ن٘تانگ لہ توفیق شزدے بیاسیک۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.